السلامة الناس الكل، مع السلامة مرة أخرى. نتعداو اليوم إن شاء الله لوا دو برنوي ولوا بينوميال فاش يقولوا، وهيك نكونوا إن شاء الله نكملوا البارتي الأخرانية نتاع البروبابيليتي ديسكريت اللي ديستيني للنيفو بكالوريا. لوا بينوميال قبلها الساعة فما لوا برنوي شيقول يقولك عندنا إبروف ولا إكسبيريونس ولا تيست ولا أي حاجة. إبروف يحتمل دو بوسيبيليتي أكاهو، دونك يا اما سوكسي يا اما اشيك. دونك سوكسي عندنا احنا ديما هو نجاح، يعني حاجه بوزيتيف، مش بالضروره سوكسي هو الحاجه البوزيتيف. دونك سوكسي بالنسبه ليه هو الحاجه اللي هو يلوج عليها. دونك لي بروف دونك يا اما سوكسي يا اشيك. باغ اكزومبل نجمو ناخذو مثلا تلميذ ناجح ولا تلميذ مش ناجح. دونك سوكسي باش يخدم هو على الكاركتير ناجح. ينجم ياخذ باغ اكزومبل ماشي تنجم تكون فيها بان ديفيكتيو كيما تنجم تكون ما فيهاش ديفو. دونك بالنسبه ليه هو السوكسي انه هي تكون ديفيكتيو. دونك ما واضحه الفكره، معناها سوكسي مش بالضروره حاجه بوزيتيف. دونك هنا باش ناخذوا لا بروبابيليتي دو سوكسي باش نسميوه بي، وهنا لا بروبابيليتي دو ليشيك باش يكون ان موان بي كيما قلنا. دونك ايبروف دونك يحتمل دو بوسيبيليتي برك. دونك اذا كان هذه بي راهي هذه ان موان بي. اذا كان سي اون ريبيت دونك سي اون ريبيت l'épreuve هذه ان فوا وناخذو x هي l'allié numérique associé au nombre des fois où avec succès هذاك et apparaît voilà apparaître. Donc, في الكا هذية alors x suit la loi binomiale de paramètres n p. Donc, nombre de fois هي n, donc هذه n, و p هي la probabilité de succès. Donc, هذه de loi de probabilité p de x égale à k égale à cnk fois la probabilité du succès qui est p à la puissance k fois la probabilité de l'échec qui est 1 moins p à la puissance n moins k avec le k. donc تنجم تكون 0 1 2 حتى كشي نحبس في ال n. donc من 0 حتى كشي ال n. donc سي لهنا ينجم يقولها لك ديريكتومون اون ريبيت لو بروف، معناها يقولها لك كيف ما هي الكلمه كيما ينجم يقول لك هنايا باغ اكزومبل ناخذو ماشي la probabilité انها تكون en panne مثلا هي 0.3 donc la probabilité انها تكون ماهيش en panne donc c'est 0.7. donc لهنا on va tester par exemple sans machine. donc تعرف انه وقتها باش يعمل هو التيست donc شوف en panne ولا ماهيش en panne على قداش من ماشين على sans machine. donc تعرف تفهم اللي هي يحكي على اللوا بينوميال. شنو اخر حتى هذه زاد سهله دونك تنجم تبدا تكون ظاهره. دونك تفهم بالسياق نتاع الاكزرسيس، معناها تفهم بالسياق تاع الاكزرسيس اللي هو يحكي على اللوا بينوميال. حاجه اخرى زاد يقول لك ناخذوا لي بروف مثلا عندنا الايرن وش نشوفوا لا بروبابيليتي اني نجبد اون فا تيري مثلا وحده روج. دونك نجبد في 3 بول اشاك فوا. لهنايا لا بروبابيليتي اني نجبد وحده روج هي مثلا 1 sur 3. يقول لك اشاك فوا اون ريبيت لي بروف هذه مثلا 4 فوا ولا 5 فوا ولا 10 فوا. اشاك فوا نعاودوا نرجعوا لي بول في اليورن. فما برشا كلام يمشي في بالهم هنا سكسيسيفمون افيك ريميز. لا راهي لوا بينوميال، معناها هو يحكي على لوا بينوميال على 5 مرات ولا على 10 مرات. معناها يعاود يشوفك لي بروف هذيك انه جبد وحده روج قداش ظهرت له من مره فك 5 تيراج اللي جبدهم هكا. دونك هذا هو. نتعداو لهنا. دونك اللوا بينوميال السهل فيها عندها espérance de x donc directement l'espérance de x égale à n fois p directement. la variance de x هي n fois p fois 1 moins p. يعني راهي سهله على الاخر اللوا بينوميال في لي فالور وفي لي فاريابل نتاعها. دونك اذا كنت تفهمها دونك سي بون. بالنسبه للاسبيرونس بربي في وسط ليكزارسيسات ساعات ما يقولكش كالكولي ليسبيرونس. وين ما تلقى كلمه موين راهو يحكي على ليسبيرونس لا موين والا ليسبيرونس. نخدمو اللي شفناه توا على ابليكاسيون. دونك باغ اكزومبل باش ناخذو لي بروف. دونك انه هو تيري ان بول روج دونك تيري
une rouge وهنا donc ماهيش rouge donc rouge bar tirer une rouge bar par exemple ناخذها tirer une boule rouge la probabilité هي 1 sur 4 donc la probabilité de succès عندي أنا هنا هي 1 sur 4 donc la probabilité de l'échec باش تكون 3 sur 4 donc إذا كان ماهيش rouge راهي 1 sur 4 donc si on répète l'épreuve هذيا donc on répète l'épreuve هذيا 10 fois 10 fois وناخذ x هي l'allié numérique ou donc rouge هذيك tiré donc l'allié numérique هي qui prend pour valeur ou elle qui est égal donc qui prend pour valeur le nombre de fois où rouge apparaître à chaque tirage. Donc لهنايا قلنا l'épreuve donc باش نجبد باش ندخل يدي نجبد ça dépend نجم نجبدو simultanément par exemple 3 boules de l'urne la probabilité انها تكون rouge هي 1 sur 4 باش يعاود l'épreuve هذاك 10 fois donc نعرفو directement لهنايا انه x suit la loi binomiale de paramètre n qui est 10 et la probabilité du succès est 1 sur 4. Donc il y a de loi de probabilité p de x égale à k égale à c10k fois 1 sur 4 à la puissance k fois 3 sur 4 à la puissance 10 moins k avec le k appartient 0, 1, les 10. Donc, quand on a directement espérance de x, voilà la moyenne est 10 fois 1 sur 4, 10 sur 4, 5 sur 2. La variance de x égale à 10 fois 1 sur 4 fois 3 sur 4, donc égale à 5 sur 2 fois 3 sur 4, il y a 15 sur 8. Directement, bien sûr, l'écart type, quand on a la racine de la variance. نتعداو نشوفوا هكا quelques exercices ولا quelques questions معناها كيفاش يجيو وكيفاش نخمم باش نجاوب عليهم. Par exemple هنا نجم يقول لي déterminer donc احنا ما قلنا x suit la loi binomiale de paramètre 10 1 sur 4 مثلا question يقول لي calculer la probabilité de x par exemple inférieure ou égale à 2 donc انت عندك فيهم 10 fois ولا donc la probabilité de x inférieure ou égale à 2 هما شنو ينجم يكون donc inférieur ou égale à 2 معناها النمبر دو فوا اللي يطلع فيهم الروج في التيراج نتاعنا داك فك 10 تيراج دونك نمبر دو فوا وقت نراو فيها بول روج هي حاجته بها inférieur ou égale à 2 دونك انت من كيفاش ينجم يكون هنا ينجم يراها الجمله ينجم يجراها مره كيما ينجم يراها مرتين donc هذا هو donc هي la probabilité de x égale à 0 plus la probabilité de x égale à 1 plus la probabilité de x égale à 2 وإحنا ما عندنا p de x égale à k هي c10k fois 1 sur 4 à la puissance k fois 3 sur 4 à la puissance 10 moins k donc à chaque fois لهنا p de x égale à 0 معناها قداش هذا حتى مرة ما باش يرى الروج donc هما الكل في الكل ماهمش روج donc 3 sur 4 à la puissance قداش لهنا قلنا 10 On va appeler plus, par exemple, p de x égale à 1, donc il y a 1 sur 4 à la puissance 1 fois 3 sur 4 à la puissance 10 moins 1, il y a 9. Et plus 1 sur 4 à la puissance 2 fois 3 sur 4 à la puissance 10 moins 2, ça fait 8. Mais c'est chaque combinaison, donc c10 de 0, ça fait 1. Vous voyez c10 1, ou c10 2. On a c10 2. Et les badou, la question, je ne sais pas. Quand on a calculé la probabilité de x est supérieure à 1 par exemple donc supérieure à 1 معناها nombre de fois اللي يظهر فيها rouge أكثر من واحد donc تكون 2 3 4 5 6 حتى كي نوصل ل 10 donc اللي هي مش لوجيك اني نخدم بهم كعبة بكعبة اوكي راهو صحيحة اما طويلة برشا في الكالكول donc نلاحظ هنا x supérieure à 1 البار نتاعها هي شنو donc البار نتاعها égal x inférieur ou égal à 1 معناها p de x supérieur à 1 هي 1 moins la probabilité de x inférieur ou égal à 1 و inférieur ou égal à 1 تولي ساهلة على خاطر الاكس شنو نجم تكون donc 0 1 2 3 احنا ماشيين نحطكش ل 10 donc هذه 1 moins p de x égale à 0 plus p de x égale à 2 par égale à 1 plutôt.
الكيستيون مثلا الثالث يقول لك اعطيني la probabilité par exemple la probabilité pour que x لهنايا ولا nombre de fois donc x la probabilité pour que le nombre de fois où rouge avec apparaît donc apparaître et par exemple est 4 بالضبط دونك حاب يلقى في وسط 10 فوا في وسط التيراج في وسط 10 تيراج اللي عملهم هذوك في وسط 10 تيراج اللي عملهم حاب يلقى بالضبط 4 فوا الروج ظهرت دونك هي بالضبط دونك هذه بي دو اكس ايكال 4 باش ناخذ بي دو اكس ايكال 4 ونعوض الكا بال 4 دونك هي سي 10 4 1 sur 4 à la puissance 4 fois 3 sur 4 à la puissance 10 moins 4 اللي هي 6 باهي الكيستيون الرابعه يقول لك اعطيني la probabilité que pour que le premier rouge, donc le rouge, apparaître à la première fois au quatrième tirage, au quatrième essai ou la tirage, épreuve. Donc, il a la probabilité de quatrième. شنو معناها probabilité de quatrième؟ معناها الأولانية ما هيش روج والثانية كجبدها ما هيش روج والثالثة كجبدها ما هيش روج باش يجبد الرابعة روج دونك la probabilité انها تكون ماهيش روج هي 3 sur 4 fois 3 sur 4 fois 3 sur 4 3 fois donc à la puissance 3 و la probabilité انها تكون روج هي الاخرانية اللي هي 1 sur 4 معناها كان هو مثلا نحاجوا أول روج apparaître في السبتيام تيراج ولا في السبتيام épreuve وقتاش هذاك دونك أكيد هي 3 sur 4 à la puissance 6 fois 1 sur 4 إن شاء الله تكون مفهومة. donc الكيستيون 5 مثلا donc نفس الشيء مثلا يقول لك la probabilité إنه au moins في وسطك les 10 épreuves هذوك au moins une fois طلعت لنا الروج donc نفس الشيء نفس اللي خدمنا فيها قبل في البروبابيليتي كلاسيك donc la probabilité de au moins une fois donc هي 1 moins la probabilité de aucune fois. Aucune fois, je m'en ai 1 moins la probabilité de x égale à 0. Donc, égale à 1 moins 3 sur 4 à la puissance 10. Donc, on a le même قياس. Juste aller faire une remarque. ينجم loi x suit la loi binomiale. ما عطيناش n مثلا n ولا هنا عندك la probabilité de succès مثلا p ما عرفتش هي 0 3 1 sur 4 كما خدمنا توا. تلقى انت par exemple يقول لك اعطيني la probabilité de a بحيث تكون البي دو ا هذيك باغ اكزومبل سوبيريور ويقال عدد ما عرفتش يعني يقال 0.9 مثلا حاجه كيف ما هكا انت كحسبت لا بروبابيليتي دو ا لقيتها بيان سور اون فونكسيون دو ان نفترض مثلا الا انه دونك نخدموا نفس الحكايه هذه انه ا هي او موان اون فوا دونك في الكا هذه لا بروبابيليتي دو ا باش تكون 1 موان لا بروبابيليتي دو اكس ايكال 0 دونك في الكا هذه هي 1 موان لا بروبابيليتي دو اكس ايكال 0 شنو معناها حتى مره ما هي سوكسي دونك كلهم لهنا ايشيك معناها لا بروبابيليتي دونك هي 1 موان بي على بويسونس ان كيف ما نقولها باهي دونك بي دو ا اللي هي 1 موان 1 موان بي كي خدمناها باكزومبل خير على بويسونس ان حاجتو بها سوبيريور و ايكال 0.9 دونك باش نخدم نورمال دونك شو اللي عندي لهنا 1 موان 0.9 سوبيريور و ايكال 1 موان بي على بويسونس ان وهو يقول لك على وجه الان قداش دونك الان فيها بويسونس ولا هنا اش نستعمل انه x على بويسونس n هي اكسبونونسيال n ln de x معناها هنا باش يولي عندي 1 moins 0.9 هي 0.01 inférieur ou égal donc نخدم اكزامبل نخدمو p par exemple ناخذو p égal à 0, par exemple قداش 0.3 d'accord donc هنا باش يولي عندك 1 moins 0.3 معناها هي 0.7 على بويسونس n اللي هي exponentielle n ln de 0.7 باش شنو اخر دونك شنو هي نحي الفونكسيون اكسبونونسيال هي الفونكسيون ln دونك شو اللي عندنا لهنايا ln de 0.7 supérieur ou égal à n ln 0.1 bien 0.1 supérieur ou égal à n de 0.7 ترد بالك لهنايا
الفونكسيون الان راهي ماهيش توجور بوزيتيف ولا توجور نيجاتيف. دونك الفونكسيون الان كنذكروا هذه اكس وهذه الان دو اكس، احنا نخدموا زيرو واحد اكس بلس لانفيني ال سانيل اون 1 مي زيرو ل 1 الي نيجاتيف وهنا الي بوزيتيف. دونك 0.7 كيف هذيك عدد اصغر من 1 دونك الان دو 0.7 عدد نيجاتيف. دونك انا كي باش نقسم على الان دو 0.7 نرد بالي من هذه اكبر دونك لازمها تولي اصغر. دونك هنايا باش تولي عندنا ان باش تولي هذه supérieur ou égal ln de 0,1 sur ln de 0,7. دونك ان شاء الله تكون واضحه. هذا هو غروسو مودو انا نقولوا احنا 90% من لي كيستيون اللي نجم يجيو في اللوا بينوميال. وهيك ان شاء الله نكونوا كملنا البارتي الاولى ولا البروبابيليتي ديسكريت ان شاء الله تكونوا فهمتوها. بالله اللي جوست طاح على الفيديو هذا يعاود لي فيديو الكل من الاول. دونك الاول probabilité 1 probabilité 2 ومن بعد عملنا دونك probabilité عملنا فيها probabilité classique، من بعد عملنا probabilité conditionnelle، ومن بعد عملنا variable aléatoire، وتوا عملنا لوا دو برنول لوا بينوميال. ان شاء الله تكون تحققت الاستفاده بقدرة ربي كالعاده. مع الفيديو نحط لكم لي كابتور ديكرون هذم اللي خدمنا بهم اليوم. وربي معكم وربي ينجحكم وبالتوفيق.